صوم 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 بشهر رمضان صوم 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 بشهر رمضان صوم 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 سنة ضيوف فرض كأوغا فقر ذا سكذا سيا سنة ضيوف فرض كأوغا فقر ذا سكذا سيا سق ذا دحل الكيتوسا ربي أسجود بريا ربي أسجود أركوعا سق ذا دحل الكيتوسا ربي أسجود بريا ربي أركوعا أسجودا رمضان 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 كريم رمضان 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 كريم لك باب التوبة مفتوح والقرآن دواء الروح وعبير بالخير يفوح. بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، وبعد وغهرين السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. طاوضي الكسر دوادا برنامج كيني وادع علمدا وأنا قلت لك لي بشر بركيسين وكتشرنا رمضان تا إنه كفايدي سنة علمدينا يا قويهن كينا داوديال حلقتني وحلقتي تضواد أما وكلن كي تضواد وحمرتنا هو الشيخ عبد الرحمن الشيخ أحمد أو عبدي وكم إذا علم دواوين الصومالية موضوع ما أنت عينه كهل إنه حوي أما موضوع عينه الشيخ مرتوجن هنا وحنقنا يا إلى لنت دين إلى لنت النفط سيد الدين تو إلى لسي نفط قفك بين آدم كه ينفعها كلبه هل كي جارسيسي يهل كأوتاجن يهاي قفك مسلم كه نفتيسا يحقي سوا شيخ أيور موضوع عس سيف عنو جب جندونا أقولنا ديجي سندونا تفضل شيخ بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين رب اشرح لي صدري ويسر لي أمري وحل عقدة من لساني يفقه قولي وورين إلهي بن سبحانه وتعالى ما هل نقينا نحمد الله تبارك وتعالى نعم في سفرها بضمن الله وما هنقينا إلهي وحق بني نزي يديو إلهي سبحانه وتعالى عمل كوناسين نوافجيو ينقى أقبله إن شاء الله وإن نقنوك ويشان نذي نكون كل ما تاسوا الدعو موضوع أنا تنصو بيرو حفظ النفس في الدين الإسلامي وحيو موضوع أنت آدي أدمهيمة دي سلو آدمهيمة وأنا موضوع أنت نصوص فربضان أو أكتار في القرآن iyo sunnah nabiga sallallahu alayhi wasallam inta way aad iyo aad u hadleen waara usuusha ama daruuriyad shanta ah ma tii yani diinuhu ay ilaane diin sabha ilaane sunnad kamida una muhiimsan nafta bin aadanka ilaahay quraanka ku kashay subhanahu wa ta'ala qiimaha ilaahay ilaahay ka warna subhanahu wa ta'ala quraanka looga dhisooday nafta bin aadanka koowaad ee la dilo iyo sidii markaas yaa dilkaas u dhacay wa dilki ka dhacay ibn aadama labadii inna inna nabi aadan qaabil yahabi gadarada markaa uu ku dilay maradkii walaalkii uu ku dilay wuxuu ahaa kii ugu horeeyay ee qof bani aadana dila ee maati yaa naf bani aadana dulmi ku dila markii ilaahay qisadaasi ka waramay subxaanahu wa ta'aala ayaa aayadka ku xigay ilaahay subxaanahu wa ta'aala min ajli dhalik كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا بين الله سبحانه وتعالى يعني سادرت بين الله سبحانه وتعالى تلك الظلمة يقول عيسى أنا أدعين أي واحد غير من إسرائيل كفر ديالي أو ما تكتاب كتورة الله سبحانه وتعالى كفر ديالي إنك أنا القرآن كان الله سبحانه وتعالى وأنا كفر ديالي وآيات القرآن كان الله كفر بدوناي قفك ما تنفذت له
gardarro ku dilaa naf aan naf loo dilaynin ama fasaad aan dhulka la imanin oo wax maatili calay xaqoho lagu dilaa aan la iman iska dilaa ee bareer iyo gardarro ku dilaa wuxuu ka dhigan yahay ilaahay subxaanahu wa ta'ala nifka annaba qatala an-naasa jami'a dadkii dhammaan inuu gumaaday bay ka dhigantahay qofka naf kaliya dila qofkii naf kaliya noolay ee badbaadiya ilaah baa wax noolaya subxaanahu wa ta'ala kan badbaada loo jeeda yacni ka shaqeeya si u noolaan lahayd waka annama axya an-naasa jami'a dadkii inuu wada nooleeyey ayay ka dhigantay bay ilaahay subxaanahu wa ta'ala yidhi aayaddaas waxaad ka arkaysaa ilaahay subxaanahu wa ta'ala qiimaha uu yeelay nafta bini-aadanka qofka naf bini-aadanka gardarro ku dila bini-aadanka inuu wada laayay bay ka dhigantahay qofka naf bini-aadanka gardarro xaq ku ilaaliya ee ku xafidana bini-aadanka inuu ilaaliyay bay ka dhigantahay walidaalig baa nabigu sallallahu alayhi wasallam waxa uu yidhi ruux kasta oo naf kasta oo dulmi lagu dilo adduunyadan inta ay adduunyada jirto qof kasta oo dulmi lagu dilo ibni-aadankii ugu horreeyey ee nafta dulmi ku dila qaybu ku leeyahay kifl buu ku leeyahay yacni kaa ugu horreeyana ina nabi aadan ee walaalkii dulmiga ku dilay naf kastoo bani-aadan oo gardarin lagu dilo dulmigeeda iyo dembigeeda waxbu ku leeyahay maxaa yeelay li-annaha awala masan qatl bu nabigu calayhi salaam in dulmi la ysku dilo kii koowaada jideeyey weyn marka horta ahamiyaddaas iyo culayskaasay leedahay diinteena islaamka qur-aan kariimka ilaah wuxuu ka horreeya subxaanahu wa tacaala qofka qof dila متعمدا من قتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه واعد له عذابا عظيما الله سبحانه وتعالى وقت الباقي قف قف مؤمنا قرد الركوت العمد سيدنا ان عقوبات فربضا متيسنيه مكة على الله متيسنيه لعاد الله متيسنيه عذاب اللوي متيسنيه يعني وحاصل لو حكم متيسنيه ودلك غفك ودليوي qofka xataa khada u dila ama qatala mumina khada fa tahriru raqama wa ilaahi subxanahu wa ta'ala mumina qofka qof mumina khada iyo qaf maati yacni kama u dila ee saas uu ku dhinto waxaa looga baahan yahay diyadii lagu lahaa kasako inuu kafaara guud la yimaado oo markaasi uu qor xoreeyo naf xoreeyo amba hadduu waayo uu markaasi yacni lixdan maalmood uu soomo waxa weeye dembi weyn buu galay dembigaas ilaahayna uu ka galay bini aadankana uu ka galay bini aadankii uu ka galay diye iyo wixii la mid a ayaa markaas laga qaaday hadduu khada yahay tii ilaahay uu ka galay naf mu'minahoo ilaahay cudadahaas uu dilay ilaahayna waa inuu maata toobad u keenaa waa inuu kafaara guud la yimaadaa taasa ilahay ku waajibiyay subxaanahu wa tacaala axkaamtaasi waxa weeye waa dalaala leedahay dalaalada leedahay waxa weeye nafta bini aadanka see loo ilaalinayo ee loo dhowrayo ee markaa loo imaatay loo ilaalinayo ilaahay subxaanahu wa tacaala nawaahida maad kusoo aroortay oo mid kusoo aroortay suuratu lisraa waxaa ka mid ah walaa taqtulu anfusakum إله سبحانه وتعالى ولا تقتل نفسا التي حرم الله إلا بالحق ومن قتل مؤمنا ومن قتل مظلوما فقد جعلنا لوليه سلطانا فلا يسرف في القتل إنه كان منصورا وإله سبحانه وتعالى يلي هدلنا نفط إلى هاي ذلك إذا تحرم أي واحد اللي قد لا الله إيمان واحد اللي قد للدروح ما معطي كوما أو معطي النبي والنبي صلى الله عليه وسلم أو قف كنا في الدوبة ولا قد لكرا قف كنا محايا عن زاني محسنة ونقضى وسوه رحر الله وزنية ولا قد لكرا qofku inuu qof dilay qisaas waa loo dili karaa waxyaalaha maartii banaynaya naftii la dilay weyn laakiin wixii aan intaa ahayn waxa ilaahay subxana wa tacala hadilina nafti ilahay dilkeeda xarimay qofkii madluum lagu dilay baa ilahay subxana wa tacala ee dulmi loo dilo qofka u weliga ah ee mas-uulka waa xaq baanu siinay xaqaas waxa weeye xaqulqisaas xaqulqowd in loo soo qabto oo markaasi gacanta loo soo geliyo oo uu qisaasto isaga qudhiis waxa ilahay faray subxaana wa tacaala intii loo ogolaaday iyo dhaafi falaa yusri fi lqatli isniyuu dilka loo maatay baadila aanu la iman waa argoosigii iyo aanadii iyo utuntii iyo wixii maata somalida u taqaanay reebel marka nin laga dilanaya iyo reebel wadhigma miskiin meel iska joogan waxba ogeyn inay soo dilayeen ilaahay wuu diiday subxaana wa tacaala qofka qofka dilan baa lagu leeyay xaq lagu leeyahay kaasuma marka xaq loo siiyey qof kale inuu dilo xaq laguma laha waxaasoo dhan waxawey waa xifdu nafsi weyn nafta la ilaalinaya wadaalika ilaahay subxana wa tacala wuxuu jideeyey si nafta loo ilaaliyo alqisaas qisaasta nafta la qisaasayo ilaahay subxaana wa tacaala waxa uu tilmaamay in nafta la qisaaso markaas ilaahay wuxuu ku sheegay walakum fi lqisaasi xayaatun yaa uli lalbaab nolol baa idinku jirta ilahay subxana wa tacala dilkii dilka qofku wax dila aad dilaysaa nolol baa idinku jirta waxaa laga yaba qofka inuu idhaahdo oo qofki waaba la dilaya nolosha xaya ka timi nolosha laga hadlaya qofkan jaaniga ah amba dhibaatada geystay naftiisa maaha laakiin waa noloshii ummadda guud ahaanba laga hadlaya oo qof marka qofka darre u dilo ee dulmi ku dilo haddii isaga markaasi laga jaro qisaastii oo la dilo ummaddii baa la nooleeyey noloshii ummadda la ilaaliyey haddii laakiin isagoo jaaniya wax dilay oo lasii daayo oo kii kale wax dilay lasii daayo oo kii kale lasii daayo waxaa badanaya markaa dadkii wax dilaya badanaya markaa noloshiiba cidhiidhi gelaysa
وأنا حيلا ما تين هاي سرتي قصص ما كل فيلم وعي أنت اللي كيسك فضلا ده أو اللي كيسك عير سك دعوة ولا ودي سك حنقلا عير ما تدشيو قف كي واحد لنا ما تي يعني ولا بعطها كل يوم ولا تمر تابي ما تي يعني إنه بحصل سك ضيع أما الله ضو ضو ما تي يعني يا كان لوجا ضو ضو وحوي وحصل وحكم يمسن أو كفي عن ينقف كجاني جاء واحد لي لوجا عقلي يقف كوح كدري هذو ضو نسوم كهسام حقو لي يسامحه لكن إنه بحصي إنه تمر تابي منه ما وكان نفت بني آدم كو سيدة دبا وعرسته قود هان قال يا سلام نفت بني آدم كو يعني حتى الكفار تلفتين هدي عي سلمي اللي بتقريك ولا إنه اللي هرب بعتاني وهاي ذميين بعشرته معاهدين بعشرته وضد سلام كنا إحنا أو للدولة النفط ولا إيرانية أو مال كود ولا إيرانية أو أمان كود ولا إيرانية أو دين تنا نفرس أو رسوس القرآن هي حديث بقى سعة ينفريا نفطه ده اللي سكدله ما حتى قفك وجه دين تلا جارسيني اللي قد لا ما لا يكره في الدين بريح سبحانه وتعالى يعني يكره مشر والله شيء جيا والله برد جيا هدو قاطن أحسن هديك أنا وحبيني بالجري جارسيني مركا نفتي جارد واتاس تي مؤمنك وطائر وعند صوت كهذا لك يا عمدي كدلة يا كي خضة كدلة وحين تصور رعيسة وانت يعني حتى على جيل علي عدك ليس كده يقفك نفتي وحياك وسوي نفتي سوى إلهي بارس سبحانه وتعالى ما له هاي سو سادخ يعني ظلمي له كدله وعلى نيوم من واحد قفك نفس الدلالة وأهل النار عن ظلم الناس توقلي ولي بقى آلد واسكد لي أي اللقوع القابة دون النبي عليه السلام أو اللقوع ذابية واحد شرطي خلي قد نبي صلى الله عليه وسلم صحابي أصحابتها صحابي بقى شرطي أصحابتها كم بدا فكانت أصحابت ما تقاد بي أولا نعين يعني قشوع دي سيئيو إيمان كي سيئيو دلال كي سي مركان سينا هو أهل الشنة كري مركان سينا نبي عليه السلام بلي وين أهل النار فهم سوى أهل النار فهسد لو تشركوا عليه ما كان لهم مقصود يشتركوا عليه وما سوى أهل النار هي أصحابته حقوا عن سلام إني بأكو قال نكاس وحنارته أكو متيسنا يوم سوى الصحابية سوى الجهادية سوى الدجال ما سوى التكنية سوى حصل نص مني معركة ضال قالي دجال كي بعد كذي ودعوا عمل دعوا حباكو دعي تبعنا دعوا عبد حمير وعي ما كان أي بدي وحيستي أنا ببعتي بيت برتي وحيستي أيه أنت لك كوكو تمية وعروش أيه كوت كتاكسيد نام وعروش كذا شيء نفتي سيبودلي مركزي أوجادن هذا الكنيب صلى الله عليه وسلم يقولها ما هلو كنا بسأهلو نار يعني وحول الله شيء صلى الله عليه وسلم ما كان قف نفس الدلاه وحوى أهل نار مكنا قنايا حقنا والله نفس يدلو أبى بديها كدلو أبى هجبو وما أعرف صوت ورا وحوى أنت وظلم وين نفط اللي جاك لوين نفط إلا يرى عليهم دين تنا آدي هذا وهذا شيء نصوص فر بضان بقى هذا شيء هاسم تي ما كان وحين يقول علينا إنه ما طار برشدي نصوم عليه وحيالها ما توفضت وحوي وديلك النفط من عندك اللي تكدلي الصواب الآن لودلي قفك سوى خلاف سنة بلودلي قفك سوى خيرك الكسوة جدا بلودلي قفك سوى سياسة بلقسوة جدا بلودلي عقيد بلقسوة جدا بلودلي يعني ديلك فضوط إيادك اللي تكدلي إلهي سبحانه وتعالى ومكاسي يعني وأركيا وأركا حساب طامي دونا وحديث النبي صلى الله عليه وسلم إن قفك مقتولك هذا الظلم قال لقدلي قيابها ويمن دوره سوى كل ذلك هاي صار قاتل كيد لي أذن ويكود لي ولا يا ربي واحد ويدي ساكر واحد نفتي ذا قدي يعني واحد يقود له هبو إيه ويدي وأنا لو قاعد يا والله قاعد شرايا ذي الكاسي قدي لي سأدرت هذا مضى الصومالي ما كنت تشوفته وحنا آدي هذا هو بنينا وآدي هذا سحص سنينا أنت عصي يعني حرم ضعله حرام طاع ونفتي برادك اللي سكدي له إلى آد لو جوا التوبه وما في يعني عصبية يو حيلها كلا دول اللي سكدي له هذا قاعد يعني ما تكون بناني واحد بده مرة قاعد كود إن أنا يبغون هاي عن الصومالدو أنا وحيسن ما كثرك الاستليان أبا عدك الاستليان النفط كسر كده ما في لا تقرب سين حارنت هاي وما هاي سين بطل وحكسي ترى والله يا قبل مرة قاعد كود ما جاي واحد ليه ما تي يعني قاعد كود نداه قف قف كود دلين الأورو بدلي أشهاده ويسوي حشيد كسر وهو قف مو منا أشهادي نبغى على سالفة أشهادي نبغى كود ليه تعال سوي أشهادي ليه ميادة شيبول يسوي لا إله إلا الله ولا بيدش حقيقة آخرك قلت لا إله إلا الله شهد قصة مرد وحرجة بقاركود إن أنا وريا ما كنت لي أشهد وأشهدته خلاص سجى حكمة سجى الساري سجى حكمة السكوعي مركع هذا اللي جواته وبارك الله فيكم إلهي سبحانه وتعالى وحكبر إلهي إنه سبحانه وتعالى دب غير رافه وحينه ما تيعنه ما هذا غيره وندعو عيننا ضد كارو حسين تاهك قريب قاتي برنامج كان دوبس ديسا يما كان ما تيعني سو ساري ديسا أو ما تيعني كم بديهنا حاجة نعمات يعني حاجة عاشة أقول جرب كده وأنا ما أتجيء لكم السورة السورة ويسي
dibigeed allah dhaafo ilaahay subxaanahu wataala miisaanka xasanaadka ugu daro dad iyo xoolba allah u barakeeyo ilaahay subxaana wataala khaatimo wanaagsan allah siiyo waxaan u ducaynaynaa baan amal baaban u jeeda cafwan oo iyagu runtii qeyb weyn ka qaatay duubistan iyo baahintan iyo maratay akhirkeena ka shaqeeyaan awal baa khayr bay ahaayeen runtii khayr baa ka qeyb qaataan kana waa ugu ducaynaynaa ilaahay subxaana wataala iyana inuu ku xafidiyo oo maarata yani iyaga iyo maalkooda iyo awlaadooda iyo naftooda ilaahay ku xafido ilaahay ugu barakeeyo waxay hayaan xaqana ilaahay subxaana wataala dhabama hayn waafajiyo ilaahay subxaana kuwa bisha ramadaan loogu dambe dhaafo allah inaga dhigo kuwa naafta laga xoreeyana allah inaga dhigo kuwa diintooda ku dhaqmeeya ku adkaysana allah inaga dhigo ilaahay tawfiiq wasalaamu calaykum waraxmatullahi wabarakaatu وعليكم السلام ورحمة الله وبركاته إلهي خير هكسيو مسانك حسنات كنا هوقو دارو كلمة دا قيمة هبادن شيخ عبد الرحمن مان توين اللو داقي شيخة لبسو ألد ومدين لها إيضا وقت وينا هايو قواب سنوية هاي شيخ عبد الرحمن وحاجرة ما دامات كهذا الشي قفك نبتي سين ليلالي وحاجرة تاني مقان عصديالة أما ضدبان يراهو وحاجرة سالادين وحاجرة عقال مركة قف تشيل بكوذا لديلو qofka ayuu soo qabto 11 taabiya inuu qofka marka argoos uu sameeyo oo ayuu lacagti bixiyaan gaarigi keenan shirki iyo shir qolki ugu dajiyaan bal iyaga maxaad sheekh qolada oran lahayd su'aasha kale hadaan si raaciyo waxa noqonaysa waxa jira oo bariyahan dabeyn ugu soo badanaya dhaqan aynan horo lahayn jirin oo ah qofku inuu isagu istilaba cidli maayo laakiin isaga istilaya qaar way istildilayaan qaar way isgubayaan oo waxa ugu shilka ugu badan qaar iyaga waxa bad isku dhufanaya qaar sunba is cabsinayaan si naftu ay markaa uga baxdo bal sheekh qoladaana maxaad iga oran lahayd si maxaa keeni kara qofka inuu isagu naftiisaba uu dilama u dhaawaco bismillaahir rahmaanir rahiim su'aal waraysan su'aasha horaada ka horeeyo saynu sheegnay haddii qofka dulmi lagu dilo oo gardaro lagu dilo xaq waxa ilaahay subxaanahu wataala u siiyay cidii ehelka u ahayd in loo soo qabto qofkii wax dilay وقعدت له سو قليو تبعنا يسوه دعاء فيه يهديه ما يعني يديه كقاضنا يو يهديه قصاص مرسنا يو أنت بس إلى حبسي سبحانه وتعالى فقد جعلنا لوليه سلطانا إلى سبود دارسين إلى سبحانه وتعالى ما كان تاسع حق له يقول لي هاي تاسوا تاوي حق ما لها تذكر حلقة دلي إن أي مها يعني أركوس ما يعني عد عن عدي واحد شيء هين ان هو يعني اي دونا حق الله اذا كنت متابعنيسا فوق ما يعني وتاكل لسانا ذنب وين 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 بقرب سنيا مركا وحنا بو صلاه كسودين ويلي قف قف سنه دركيسا كو ساعده نصف كلمه هكا دغتي دري او دركاسا و لي مركا وانا قدران اسك الاريا خاصه دك ما هغان كان امدوا صلاه دين يا عقال يا وحقرد يا دا غنحسته يا wa inay dulmiga iska ilaaliya oo runtii arimaha ayn ka soo kala aanay marka ayan ay sameeynin wa nahyo ilaahay subhanahu wa ta'ala naga nahyi taawun cala albirri wa taqwa ilaahi wala taawun cala alithmi wal udwan alithmi wal udwan wa dambi wa adwatinimo wa waxa sharci wax baaneynin marka waan ka waaneynayna aad iyo aad naga waaneynayna in lagu tabantaabiyo ama in laga qabtaa oo waad nabi waxa wuxuu yiri aan sharqaan khadaliman ama madluman wa hadalimu kullu qana yaqaf hadu qaf qafki dilay ahayn abihina ha hado walaalkiina ha hado inu dilo waa dulmi weey saadarteen cidda wax dishay baa xaq lagu leeyahay soo qabtaan qofkii wax dilay cidda la wax laga dilayna xaq waxa lagu leeyahay inay ki wax dilay raadsadaan oo soo qabsadaan laakiin cid kale aanay u gudbin makaarintaas ay lagu feejignaado ha laga digtoonaado talabaad su'aasha labaad ee ah dadka istilaya naftooda dilaya waa masiibo aad iyo aad u weyn waxa weeye qofka naftiisa dilaa waa xaraam nafta isagu ma laha nafta ilaahay baa subxaanahu wataala galiyay إلهي سبحانه وتعالى وحرم نفتي إن دلو وكي إلهي لا ولا تقتلوا أنفسكم بإلهي سبحانه وتعالى إنه كان بكم رحيما إلهي وادينا حريص بدي نفتي إنها دلنا تلك عدوك هيستلنا وما ترى تعالى هيسود دلنا إيا عدوك هفتا هذا دلنا لماذا ويسوق ليس معناها بلعنا ويسوق ذا قليسا وحيراها كين إيا أبا الصبابة إيا قفك إنه استلو حقيقة وحوية وعدم الإيمان وي إيمان كي قفك هي إيا دعوة عمية أما إيمان كي بقلبك يسكب حيا تاسا وحي كينيسا إله وحشي سبحانه وتعالى ومن أعرض عن ذكري فإن الله معيشة ضنكا والضنك يجي له الشيء سبحانه وتعالى كوا قال الله أيوة الدين بحيسن ما في وحي سير يرسى يقال الدنيا ذي استلي استلدلي يا عبد الصور كذي ضنك يجيب كوتشان نرش مع عيلك ونقنيسة شيء ذا كاو وكنا لعنة هنا ونورا كنا قفكر وحسد ويدي جهة البدويدي شقدي ولا جاري كان لجاري استلبي صلني مكان
شيطان كان هو عدو إن شيطان لكم عدو فاتخذوه عدوا مركا قفكم مؤمن كلفتيسا ما يعني ادي لكم كعيا وحلي والنفتيس ما يعني قلبي يسوع دنتوي قف مؤمنة ومركا إيمان له وإنه ما ضميرك يسوع نوري هاي اسم دلك صورة قبل ما يرستلو لكن قف كاسي وقف شيطان كي ومركا كغير النقضي وقف شيطان كي وحقر حي قف كاسي وإنه شيطان كسك نارا وإنه إلهي وطبط كيرا وإنه أذكارتك أحب صلاة أذكارته وحكينسة على بذكر الله تطمئن القلوب قلبك كعصم ولا يورورك يستل يمن ولا كرتيد يوحنا معطي وحلا وحاس وقلبك يبقى عي وباب عي قلبك وحاس وعلنية توبضة يستغفرته يذكر جسوع علنية مك قفك نفسي سوحة وش هكيسه وحين فرعنا إنه ذكر ذكر جار توبضة إنه استياه إلهي سبحانه وتعالى ذكر جسق صلاة وقلبك يسوي سوع ليه ونفسي تبت باديه أو أنا أدون كنا دبعتكم مرة آخر أنا عذاب قريب تاصل إن شاء الله مرتي عينه أي الخوة لنا مركب حكيني أنا وحوي وضعف الإيمان أما هو عدم الإيمان لا بأس يعني يقف الإيمان كما شكبه وذلك هذا الجار وأنه عسوي أما ضعف الإيمان في مو مكان كدعة هي مكان كدعة شو ذكر وكدعة ذو طبعا الشيطان كان واحد من المسؤول كاهو لدون يقف كان آخر ما تي سيتشيو خاتمة سيتشيو إلهي نير عليه سبحانه وتعالى وبالله التوفيق والسلام عليكم. لك باب التوبة مفتوح والقرآن دواء الروح وعبير